جناب راشد قریشی صاحب سے گزارش کرنا ہو تشریف لے آؤں. نحمد و نصلی علی رسول الکریم اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم. معزز حاضرین اور کندھارا ہندکو بورڈ دے منتظم میرے قابل قدر دوستو السلام علیکم. اس پلیٹ فارم تو میں بڑی خوشی ہو رہی ہے کہ میں اج ہزارہ واسطے ہری پور دی سرزمین ہوتے ہندکو اکیڈمی دا چاہواں کہ آغاز ہو جاوے. اور یہ بڑی عزت اور خوشی کی گل ہے کہ اج تیسری عالمی ہندکو کانفرنس دے سائے تھلے خاص طور پہ ہزارے واسطے کندھارا ہندکو اکیڈمی دی ان تنظیم دا دی اجازت دے نال پوری ذمہ داری دے نال اعلان کرنا وا ہری پور شہر وچ ہزارہ ہندکو اکیڈمی دا قیام کرنے والے ہیں. اور اس اکیڈمی دا مقصد ہندکو زبان تے ادب دا فروغ ہے. اسی کندھارا ہندکو اکیڈمی دے موڈیا نال موڈا لا کے ٹرساں. اس طرح ساڈا کندھارا ہندکو بورڈ دا مقصد پورا ہونے چ اللہ تعالیٰ ساڈی مدد فرما سن. علامہ اقبال فرماندن کہ فرد قائم ربط ملت سے ہے تنہا کچھ نہیں, موج ہے دریا میں اور بیرون دریا کچھ نہیں. میں بڑی خوشی ہے کہ اج اسی ہندکو زبان آ جس تے میں آپ بھی بولتے ہوئے ہوں بڑی مشکل پیش آتی ہے کہ اسی ہندکو زبان بھول گئے ہیں. شعر لکھنا تے بولنا اے قدرے آسان ہے لیکن اس نثر وچ پیش کرنا کیونکہ ساڈے کول لغت نام دی چیز نہیں آئی اور قرآن پاک دا ترجمہ کردے ہوئے ہوں میں بڑی مشکل پیش آتی. میں بار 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 میں پنجابی دا سارا لیندا ہاں اور میں تنقید بھی ہوندی کہ اے پنجابی زبان ہندکو تو نہیں لیکن میری مجبوری ہے کہ میں ہندکو واسطے پنجابی دے الفاظ دا سارا لینا آیا. اج ساڈے کول لغت دی شکل وچ بڑی خوبصورت ہندکو سامنے آ گئی ہے اور جس تو نہ میں صرف نہیں بلکہ پورے ہندکوان اس تو فائدہ لے رہے ہیں. اور میں خوشی ہے کہ اس ہندکو لغت وچ مزید اضافہ انشاءاللہ العزیز ساڈے دوسرے ایڈیشن وچ اضافہ کیتا جا سی کہ جسے 600 الفاظ اساں نے اسے شامل کیتے ہیں. میرے دوستاں دی مدد جدو بھی کوئی لفظ ملتا ہے تو وہ بندہ دوڑ کے ماں آواز دینا کہ رہا بھائی آ جاؤ تو ساڈے واسطے الفاظ تیار کیتے ہیں. جس طرح ساڈا ایک وکیل دوست وہ بڑے مجمع وچ دوڑ کے آیا میرے کول تے من کہندا کہ چول
ਕਾਸ਼ਤਾ ਨਾਲ ਚਮਸਾਂ ਤਾਂ ਉਹ ਬਾਕੀ ਸੁਣਨ ਵਾਲੇ ਬੰਦਿਆਂ ਨੇ ਬੜਾ ਹੈਰਾਨ ਹੋ ਕੇ ਕਿਹਾ ਕਿ ਯਾਰ ਇੱਕ ਇਹ ਕਹਿ ਗਿਆ ਤਾਂ ਉਹ ਮਕਸਦ ਇਹ ਹੈ ਕਿ ਚੋਲ ਚਾਵਲ ਦਾ ਅਤੇ ਕਾਸ਼ਤਾਂ ਕਾਸ਼ਕ ਚਮਚ ਅਤੇ ਚਮਸਾਂ ਮਤਲਬ ਖਾਸਾਂ ਤਾਂ ਉਹ ਫਿਰ ਬੜੇ ਮਜ਼ਾਕ ਹਾਂ ਫਿਰ ਅਸਾਂ ਉਹ ਲੁਗਤ ਵਾਸਤੇ ਅਲਫਾਜ਼ ਮਕੇ ਇਤਨ ਅਲਫਾਜ਼ ਇਸ ਬੰਦੇ ਦਿੱਤੇ ਕਿ ਅਸਾਂ ਉਸ ਦੇ ਉੱਤੇ ਮਜ਼ੀਦ ਉਸ ਲੁਗਤ ਵਿੱਚ ਇਜ਼ਾਫੇ ਵਾਸਤੇ ਅਸਾਂ ਕੋਲ ਆਉਂਦੇ ਅਤੇ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਉਲ ਅਜ਼ੀਜ਼ ਇਸ ਉੱਤੇ ਹੋਰ ਵੀ ਕੰਮ ਹੋ ਰਿਹਾ ਔਰ ਮੈਂ ਬੜਾ ਮਸ਼ਕੂਰ ਹਾਂ ਜਨਾਬ ਜ਼ਿਆਉਦੀਨ ਸਾਹਿਬ ਦਾ ਕਿ ਉਹਨਾਂ ਨੇ ਇਸ ਦੇ ਉੱਤੇ ਅਸਾਂ ਮੌਕਾ ਦਿੱਤਾ ਕਿ ਜਿਹੜਾ ਹਰੀਪੁਰ ਵਿੱਚ ਉਸ ਅਕੈਡਮੀ ਦਾ ਆਗਾਜ਼ ਕੀਤਾ ਜਾਵੇ ਔਰ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਉਲ ਅਜ਼ੀਜ਼ ਅਸੀਂ ਬਹੁਤ ਜਲਦ ਇਹਨਾਂ ਨੂੰ ਦਾਵਤ ਦੇ ਸਾਂ ਕਿ ਉੱਥੇ ਆਉਣ ਕੇ ਉਸਦਾ ਇਫਤਤਾਹੀ ਤਕਰੀਬ ਕਰ ਸਨ ਔਰ ਇੱਕ ਅੰਦਾਰਾ ਇਨਕੋ ਬੋਰਡ ਦੇ ਜ਼ੇਰੇ ਸਰਪ੍ਰਸਤੀ ਹੋ ਸੀ ਔਰ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਅਸਾਂ ਇਸ ਵਿੱਚ ਕਾਮਯਾਬੀ ਦੇਵਨ ਬਹੁਤ ਸ਼ੁਕਰੀਆ ਅਸਲਾਮ